زرمبش۔ مرچی پنچ شنبے، 3 نومبر، سال 2022 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من آں گوں روچے حالاں سرباز وفا۔ درستاں پیش سر حالاں دلگوش کن ات۔ ہیرونک ءَ دژمنیں لشکر ءِ پانگس ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ بولان ءَ زورگریں پاکستان لشکر ءَ لشکر کشی ءِ وھد ءَ جنین ءُ زھگ دزگیر کرتگ ءُ بندیگ کرتگ انت۔ بولان ءِ جنین ءُ زھگانی آوار جنگ سکا دردناک انت، وی بی ایم پی۔ بلوچستان ءَ ہمک روچ ءَ یک بے میاریں بلوچے ناحق ءَ شہید کنگ بیت، ماما قدیر۔ کیچ ءَ چاکر نامیں نودربرے چہ پاکستان لشکر ءِ زوراکی ءَ دلسیاہ بیتگ ءُ وتکشی کرتگ۔ کیچ، مند ءَ سلاہبندیں مردماں ایف ڈبلیو او ءِ گاڑی مانداشتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایف ءَ کیچ ءَ پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش ءِ ذمہ واری منتگ۔ بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ سرمچاراں 2 نومبر چارشمبے ءِ شپ ءَ ادار 10 ءَ ہیرونک ءِ کوہ ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا گوں راکٹ ءُ مزنیں سلاہاں ارش کرتگ ءُ لشکر ءَ جانی ءُ مالی تاوان داتگ۔ جارکش میجر گوہرام ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ زورگریں لشکر ءِ سرا مئے ارش داں زورگپتیں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ بنت۔ بولان، زورگریں پاکستانی لشکر ءَ پنچ روچ انت کہ بولان ءِ کوہاں جتا جتاہیں جاہاں لشکر کشی کنگ ءَ انت۔ بنشون ءِ ردا پاکستانی لشکر ءَ بولان ءِ ہند اوچ کمان ءَ جنینے ءُ زہگ دزگیر کرتگ ءُ یک جاہے ءَ سارتی ءِ سرا بندیگ کرتگ انت۔ آیانی تہا کسانیں زہگ ءُ پیرزال ہم ہوار انت۔ ہمے ہند ءَ جنگی بالیگانی تر ءُ گرد برجاہ انت۔ جنگی بالیگ تیر ءُ بمب گواری کنگ ءَ انت۔ بازیں تراکی ءِ توار اشکنگ بیتگ۔ ہندی مردمے ءِ گوشگ انت کہ پاکستانی لشکر ءَ کوہاں، کور ءُ شیپانی دپ ءَ سنگر گپتگ ءُ نشتگ۔ مردمانی تر ءُ گرد کنگ ءِ سرا پابندی جنگ بیتگ۔ مردم لنگر ءَ وتی گس ءَ کپتگ انت۔ شال، بیگواہیں بلوچانی توار، وی بی ایم پی ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ مئے گل ءَ چہ بولان ءَ سما لاڑی تک ءِ جنین ءُ زہگاں آوار جنگ ءِ گپ سر بیتگ۔ اے سکا دردناک انت۔ ما چہ سرکار ءَ لوٹ کنیں کہ آ چہ بولان ءَ لشکر کشی ءِ وہد ءَ آوار جنگ بیتگیں جنین ءُ زہگانی جست ءَ بہ کن ءُ آیاں زوت آجو بہ کنائینیت۔ آئی ءَ گوشتگ کہ لشکر ءِ دست ءَ دستگیر کرتگیں جنین ءُ زہگانی پجار سمو سملاڑی، زرباد سملاڑی، بانی سملاڑی، پریدہ سمیدہ سملاڑی ءُ راہجی ءِ نام ءَ زانگ بیتگ انت۔ شال، بیگواہیں بلوچانی توار، وی بی ایم پی ءِ نیمگ ءَ پہ بیگواہیں مردم ءُ شہیداں برجاہیں زہرشانی گدان ءَ 4810 روچ سرجم بیتگ۔ پنچشمبے ءِ روچ ءَ چہ گریشگ نال ءَ سیاسی ءُ چاگردی کارکن اللہ بخش، امام بخش، آصف ءُ آدگہ مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گدان ءَ اتکگ انت۔ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ ہمک روچ ءَ یک بے میاریں بلوچے ناحق ءَ شہید کنگ بیت۔ شہیدانی لڑ سک ءَ دراج انت۔ اگاں شہیدانی روچ ءَ جتا جتاہیں داراں بہ کنیں، گوں یک نہ یک شہیدے ءَ ناحقی بیت۔ اے وڑا یک شہیدے ءِ روچ دارگ بیت ءُ دومی ءِ روچ ءَ دارگ نہ بیت۔ پہ ما درستیں شہید بے مٹ ءُ گرانقدر انت۔ اگاں ما اے وڑا یک روچے ءَ شہیدانی روچ بہ داریں، گڑا شہیدانی مول ءُ پرایمنیں جہد ءَ تاوان رسیت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ درستیں شہید مہراب ہان، نوروز ہان ءِ ہواری ءَ نواب اکبر بگٹی، بالاچ ہان مری، غلام محمد ءُ ہمبلانی شہیدی ءَ بلوچ ءِ پرایمنیں جہد ءَ یک گچین ءُ گوستانکی ارزشتے بکشتگ۔ چہ نواب مہراب ہان ءِ شہیدی ءَ پد بلوچانی ایردستی بندات بیتگ ءُ رندا شہیدانی دیمونی ءِ درچ برجاہ انت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ مرچی جوانیں سوڑگی ءِ ردا سیاسی جنگ بنگیج کنگ بیتگ۔ ریاست ءِ چہ مکاری ءُ پندل سازی، زوراکی، کشت ءُ کوشاں ابید بلوچ ءِ پرایمنیں جہد ءَ لس مردمانی کمک گون انت ءُ ءُ دژمن آئی ءِ دارگ ءَ بے سوب بیتگ۔ پاکستان یک رندے پدا پہ بلوچ ءِ جہد ءِ دارگ ءَ وتی پارلیمنٹ ءَ کارمرز کنگ ءَ انت۔ اے وہد ءَ راجی ہم سنتی ہژدری انت کہ چہ ایشی ءَ دژمن ءِ زوراکیاں دیم ءَ گوں راجی ہم سنتی ءَ دارگ بیت۔ ریاست ءُ آئی ءِ کارمندانی بلوچ ءِ ایردست کنگ ءِ واب ءَ پیلو مہ بنت۔ کیچ، گوستگیں شپ ءَ تمپ ءِ میتگ سرنکن ءَ چاکر ءِ مجید نامیں نودربرے ءَ وت ءَ پاہو داتگ ءُ وتکشی کرتگ۔ زرمبش ءِ اھوالکار ءِ رد ءَ بیران بیتگیں نودربر چاکر ءِ مجید ہیرآباد ءِ وانگجاہ ءَ نومی ءِ تبک ءَ وانگ ءَ بیتگ۔ آئی ءِ وتکشی کنگ ءِ سوب پاکستانی لشکر ءِ زوراکی زانگ بیگ ءَ انت۔ چاکر ءَ پاکستانی لشکر ءَ 27 اپریل 2019 ءَ چہ جند ءِ گس ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ 10 ماہ ءَ پد یل کنگ بیتگ۔ چہ یل کنگ ءَ پد آئی ءِ تب ہم وش نہ بیتگ ءُ نادراہ بیتگ۔ بنشون ءِ رد ءَ چاکر یل کنگ ءَ پد ہمک وہد ءَ پہ پیشی ءَ تربت ءَ روگ ءَ بیتگ۔ آئی ءَ پیسرا ہم دو رند ءَ ہمے گپ گوشتگ کہ من ءَ لشکر سک ءَ تنگ کنگ ءَ انت۔ من وتی ہند ءُ میتگ، مردم یل کرتگ ءُ دگہ دیمی ءَ شت نہ کناں۔ اگاں من پیشی ءَ مہ رواں، من دربر آوار جنگ ءُ بیگواہ کنگ باں۔ شرتر ہمیش انت کہ من وتکشی بہ کناں۔ ہندی مردمے ءِ گوشگ انت کہ پیری پدا پاکستانی لشکر ءَ پہ پیشی ءَ تربت ءَ لوٹائینتگ، گڑا چاکر گوں وتی پت ءِ ہواری ءَ پہ پیشی ءَ شتگ۔ وہدے کہ آ چہ پیشی ءَ واتر اتکگ، گڑا آئی ءِ تب سک ہراب بیتگ ءُ گوشتگی مردم ہچ نہ زانت کہ چو بہ کنت۔ مارا اے لشکر ءَ سک ءَ بے وار کرتگ۔ گوستگیں شپ ءَ آئی ءَ وت ءَ پاہو داتگ ءُ وتکشی کرتگ۔ کیچ ءِ ہند مند ءِ چکاپ ءِ کئور ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ بند ساچی شرکت ایف ڈبلیو او ءِ گاڑی یے مانداشتگ۔ زرمبش ءِ اھوالکار ءِ رد ءَ سلاہ بندیں مردماں مند ءِ چکاپ ءِ کئور ءَ روچ ءِ ادار 2 ءَ ایف ڈبلیو ءِ مزدا گاڑی ءِ سرا ہما وہد ءَ ارش کرتگ ءُ مانداشتگ کہ آ پہ پاکستانی لشکر ءِ بند ساچی شرکت ایف ڈبلیو او ءَ سامان برگ ءَ بیتگ۔ اے ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔